سلام كميت وعلو كبرات تخطاتلتي فنوي إيري تي في نلوم ربع شدش ميازيا فرق معلتن فرعانس تدالو زينا ومسناد وحيزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبر زعدم خالد محمد برهان بقندنا تبتات خفلم كورونا فيروس ترخيبو كنكن كبر السنح حدا زيغا حاويو تمال تفاني أماد إزو باقاش باركا أما حضرتنا كايت سراح نخوينا نزدمر صادق أنستيو سلطنا وديبو أبنو زوباتات أسمات نكرنن كانت مهارو أبياتات مرتتخايدو روسيا يوكرينن أبلع لسلمويان سبات بزورد قدات يكاسسا خمزلوات غاليحو سراويت مالي نسلمويان سبات قدا يقبرالو بزبل نزبل بفرنسا نزموتو خصي نتيبو أستاذ 9 ميتاويت حزب أفغانستان نحدقات ميت تغاليو خمزلو تدليزو زرزر زينا فلما حبريتا كام منيستر تعنا كورونا فيروس ترخيبو أب هوسبيتال زوادو بتعقيبو كنكن كبرلو سنة حدا زيغا حاويو تمال تفانيو بز مسرت تغلال لغطري بكورونا فيروس تلخفو زيغاتات كسعلو 199 بتحلو 9,625 كابزياتهم حاويو مستفانو 103 بموت زتفليهم منيستر تعنا حموشت ميازيا 2022 هماد ايزو باقاش باركا اما حضرتنا كايت سرحن من محدارات كباب وخوينا نستمرسان اب كوماوي ابيات فردن بيت صحفت حمادن نزنت فندق انستيو اب محدران مرحينه زتكوره سلطنا وديبوم اتي بحدن كلتن ميازيا ابارنتو استواه بسلطنا تران اقداسنتن دق انستيو اب مرحينه مدلاو استراتيجياو تنسرح محدر عامسب اقباب اقراربات صبصاب محدرا غزي اقباب افتات حقرچد قصصرن مكتتالن كمون عقاب سندات زتقالليوم نتسلطنا ذهبو موياويان اب وصيت زدهبه اقباب محدرا نمتتاو زحق سلطنا مخانو حبيروم حلافيت جنفر حماد ايزو باقاش باركا ويزور يحدقا يوهانس اب زهبو تقال تندق انستيو ناي محدرا عقمن بمحيال نفسن زماع بلالون صفوف من محدراوي اقلقلوت زهبالون بايتان مفتار زعلم سلطنا مخانو تقيسا نزقسمو تمرتي بقبر خسر حلوات حساسيبا وانا دايركتر كفل من محدارن فاينانسن زو باقاش باركا اتو قبر سلاسي نقاش بوغنو تستوها بسلطنا مسنفل تاتاوي اقباب محدرا زلالي كمون كلس حساباون قبراون تمكروتاتن زتاع عمالو عدل زفتر مخانو ببدرجو كدفالو تلابيوم سلطنت بوغنن استوها بسلطنا اب سراح زقاطو مصقمات بسنفل تاتاوي اقباب نمفتحن صفوف من محدراوي اقلقلوت نخهبان زحجز مخانو قليصن اب جوبان كبابيان دبوب سودان كمون اب كامبالا يوغاندا زنورو زيغاتات بب وغنوم اب زغانيات زي اب زكايدو نتفتات صبصبات بتحينا الله نستوهد تحستو ارسيماس موروم من قصقاس منسيات قدف اب جوبان كبابي اندوب سودان كتات كم مدرخاوي قدنت اب تحت زبل تيما بسلسة ميازيا سالساي قوبائي اقانيعوم ابتي استات كلتميت ابالات زتساتفو قوبائي امباسادر ايرترا اب ريبابليك دوب سودان اتو يوهان استخلي ميكايل ابزس معقال من قصقاس منسيات قدف اب جوبان كبابي ان كابز مسرت شوعات عمتات كم زقبره ابزن عمتات دمات صبق صراح كسلاسل مصنوح بمتقاس نخلهم اب دوب سودان زركبو ايرتراوين منسيات ام منقاحن وداب أبرتعو كتصعد أزغاخيرهم أبتا أقاتامي مكتل أبومبر نايت من قصغاس من سيتخل أبرخة أبتاب زتعمل سرحات كغربن كله محبركم من همادن نايدق فكال أسمعهم تقاباتي أبزغربت أبتاب زتن تبارغ بلجهاتن دخاماتن دحر مقمقام أبكنتات إيرتران من سيات أبدوب سودان زتن كتعن أكايدهم أمودات هدما حداس أكايدت أكال بمبرات وسانيتاتن لبواتاتن أحلفهم بخالو وغن امباسي ايرترا اب غواندا ايرتراوي هاغراوي مننت بزبل ارستي بخلت ميازيا حزباو سيمينار اب كامبالا وديبوم ابتي بمهور بوليتيكاوي سنفلطت منسيا الامين حمد زتخايده سيمينار نتاريخنا مع بابلان ايرتراو مننت زملكت ام مصنعت زتمركوس سفيح مبرهي قريبوم منسيا الامين مغلطيو ايرتراوي هاغراوي مننت اب بهيلاتن زانتاتن زيكونه اب ጭቡጥ ህዝባው ቃልስ ዝተሃንጸ ምዃኑ ድሕር ምብራህ ነዝድሉል ሰረዝ ዘለዎ
ኤርትራዊ መንነት ንምድኻም ዝተኻየደ ፈተነታት ኤርትራዊ ፖለቲካዊ ልቦና ናብ ሃገራዊ ሓድነት ከም ዘማእዘኖ ውጽኢት ከም ዝበለ ቃልሲ ዝኾነት ኤርትራ ድማ ኣብ ሓድነት ህዝባ ሃገራዊ መንነት ከም ዝሃነጸት ብሰፊሑ ገሊጾም ተሳተፍቲ ብወገኖም ስለተሰፊሕን መሃርን ሴሚናር ምስጋና ብምቕራብ ኣገዳስነቱ ዕዙዝ ስለ ዝኾነ ክድፋኣሉ ተላብዮም ኣብታ አጋጣሚ አምባሳደር ኤርትራ ኣብ ኡጋንዳ አቶ መሐመድ ሱሌማን ሓፂር መብርሂ ብዛዕባ ህሉ ኩነታት ሃገርን ዞባዊ ምዕባለታትን ድሕሪ መሃብ ኤርትራውያን ነበርቲ ኡጋንዳ ወዳቤታቶም ኣሐይሎም መድረኻዊ ተልእኾ ንምፍጻም ብውህደት ክሰርሑ ኣተሓሳሲቡ بكل عقمنا تعنوم استحلوا بقعة تمهارو نمفراي نصعت بزبل تيماخ كاد زغني كنا تمهارو ابيات تمرتي نوزوباتات اسمات انكرن تزازيموم كاب 24 كسع 27 مغابيت استخايده قنا تمهارو نوزوبا اسمات وددرات بحلي حفشاو فلطات مدره سنه طببن اتليتيكسن زتقلل ينيروم اتقنا اب لعلتي ازناغعي بحريو تمهارو اب نحد حدوم تمكرون فلطاتن زلاوطلو كمون زندنهم زترولون زنباليتاتهم زنصرولون منبارو ابيت صحفت تمرت نوزوبا اسمات حلاف بحلن سبورتن طعنان ممهر سليمان محمد ابراهيم حبيروم نأقداسنت سبورتاون بهلاون مدبات اب مخصوص بقعة مهارين منسين زتقسه حلافي تمرتي اب تنوزوبا ممهر ابراهيم اوكدما كاب عمتنا بعمتنا سفحنا معبلن نزمت ترى حبرتسبن اكلات منغستن كعزز ازخاخيرون ابتاقات امي كاب شنجعه 288 تحيزو اب كبابي جاني نتفتات سبورت ام معبالن سبورتنياتات ام تبعن نزنطف زلو ود 7 عامت اتو حاج عثمان حمد فولي شلمات توهيبون زخمزي لنكولو اب نوزوبا كرن كاب 25 مغابيت كساع 1 ميازيا اب تخايده تماساسالقنه لعل شدوش شحته مهارون ممهرانن ابو ددرات كعسو اغري كعسو مربب كعسو سكيعت تشيز اتليتيكسن بهلا وددرن كمستساتفو اب چنفر منستر تمرتي زوبا عن سبا حلاف بهلن سبورتن طعنان ممهر تولد بيتروس حبيروم ابنو زوبا فورو همامته مس منسترات طعنان تمرتن بمتحوار اب زودبو نياسات كلته وحي مويا وسلطنا استساتفو 137 منسيات تمريقوم ب 30 مغابيت اب ايرافالن روبروبيان اب استخايده سنه سرعات حلاف چنفر همامته ابتنو زوبا من اسي عثمان احمد دين بزعبا استوهب السلطنان علامون مبرهي دحر مهاب السلطنا كون نخخون ابركتون زغورو تكلات امسغينوم اب چنفر همامته زوبا سمينا وقيح بحري حلافي بوليتيكان ودابين من سي تخله زرء بوغنو السلطنا عقم نايتهم من اسيات كبن مبال حجاز مخانو بمتكاس سلطنت قسيمو مبزلو فلطتن مويان خالوت ارايا كخونو تثبيت كم زغبرلهم حبيروم ام حدر نو زوبا فورو اتو عثمان عرفه دما ناقداسنت مدب بمتكاس بزل على خدفالو مخانو الرغايزوم زخبركم تخاطلتنا قتسيلو زغرب احقراو زيناتاتيو نمكتالكم دقيمنا بخبرنا عدم كينات يوكرين شادشاي سومنو عطيرلو ابزلوان كلتين هاجرات تابع لسلامويان سبات بزور دزلو قدات يكاسسا خمزلو اتغاليهم زتغلص 28 كيلومتر كاب كيف رحيقه بتركب كتما بوشا مبزحتهم قلعه سبيتنا يزخونو لعل 280 سبات اسكرين زحازه غاسي كمسترخبه ابزغلصلو زلوانيو منغستي يوكرين تقتلت بسراويت روسيا خمس تفصمو كان تخصصه منغستي روسيا بانصارو تقتلت بفوليات حالات يوكرين زتخايده مخانو يزخص زلوم ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩሲያ ብዘውፅኦ መግለጺ ሃገራት ምዕራብ ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተበጋጊሱ ዘሎ ዲፕሎማሲያዊ ዘተ ንምዝራግ ንሩስያ ናይ ምሲጣን ዘመተ የካይዳ ከም ዘሎ ኣፍሊጡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ባይቶ ፀጥታት ማል 5 ሚያዝያ ብዛዕባ እቲ ጉዳይ ህጹጽ ኣኼባ ኣካይዱ ቋሚ ኣምባሳደር ቻይና ውድብ ሕብራት ሃገራት ኣብቲ ኣኼባ ኣብ ዘስምዑ ቃል እቲ ተፈጺሙ ዝበሃል ዘሎ ቅትለት ብግቡእ ክምርመር ፀዊዑ ኣምባሳደር ቻይና ኣስዒቡ እገዳታት ንዩክሬን እገዳታት ንኹናት ዩክሬን ኣብ ምፍታሕ ዝተጻወቶ ተራከም ዘለ በንጻሩ ኣብ ኩሎም ወገናት ዘወርዶ ቁጠባዊ ሃስያ ቀሊል ከም ዘይኮነ ብምጥቃስ ኣሜሪካ ኔቶን ኤውሮጳዊ ሕብረትን ምስ ሩስያ ኣብ ዲፕሎማሲያዊ ዘተ ከኣትዋ ፀዊዑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ኣሜሪካን መሻርክቲ ዝበለን ሃገራትን ብጉዳይ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ፊናንሳውያን ትካላት ሩስያን ሰብ መዝተ ሃገርን ኣባላት ስድሮኡምን ሓድሽ በይናዊ እገዳ ከም ዝውሰን ኣፍሊጡ ብኻል ወገን ቤት ምኽሪ ኤውሮጳ እቲ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ተወሳኺ እገዳታት ክውሰን ናብ ኣባል ሃገራት እማመ ከም ዘቕረበ ገሊጹ
ተተወሳኺ እገዳታት ንእታው ከሰል ሩስያ መራኸብ ጽዕነት ሩስያ ኣብ ወደብ ኣባል ሃገራት ሕብረት ከይጽግዓን ኣገልግሎት ከይረኽባን ከምኡውን ምክልኻል እታው ዕንፀይቲ ቸሜንቶን መግቢ ባሕርን ካልእን ዝብል ከም ዝርከቦ ተገሊጹ ሩስያ ብልዕሊኣ ንዝጸንዐ እገዳ ተመጣጣኒ መልሰ ግብሪ ከም እትበሉ ክትሕብር ብምህላዋ ብኹናት ዩክሬን ተፈጢሩ ዘሎ ኣህጉራዊ ቁጠባዊ ጸገማት ክዓርግ ከም ዝኽእል ይእመት ኣሎ ሰራዊት ማሊ ብዘካይዶ ዘሎ ስርሒት ቀንዲ ግዳይ ዝኾኑ ሰላማውያን ሰባት ምዃኖም ዝወቅስ ብፈረንሳ ንዝመጾ ኽሲ ነጺግዎ ፈረንሳ እቲ ሰራዊት ኣብ ዝሓለፈ ሳልሲ ብዘካይዶ ስርሒት ኣማይት ሰላማውያን ሰባት ከም ዝተቐትሉ እያ ብ4 ሚያዝያ ኸሲሳ ይኹን እምበር በቲ ኣብ ማእከላይ ሸነኽ ሃገሩ ዝተኻየደ ስርሒት ዝተቐትሉ ልዕሊ 200 ሽበራውያን ምዃኖም ሰራዊት ማሊ ኣፍሊጡሎም መንግስቲ ማሊ ሰራዊቱ አንጻር ሽበራ ኣብ ዝካየድ ቃልሲ ከም ዘይጽገም ብምጥቃስ ኣብ ሃገሩ ተዋፊሩ ዘሎ ሰራዊት ፈረንሳ ክወፅእ ምጽውዕ ይዝከር በቲ ጻውዒት ዝተቆጣዐት ፈረንሳ ናብታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኣስፊራቶ ዝጸንሐት ሰራዊት ናይ ምስሓብ ስጉምቲ ከም እትወስድ ሓቢራ እያ እቲ ግዳማዊ ሰራዊት ኣብ 2012 ኣብ ማሊን ከባቢያን ኣብ ዘካየዶ ዘሎ ወፍሪ ጸጥታ ንምውሓስ ኣበርክቶ ከም ዘይገበረ ይውቀስ ኣብ ኣፍጋኒስታን 20 ዓመታት ዝቐጸለ ግዳማዊ ወተሃደራዊ ምትእትታው ብዘስዓቡ ኩሉ መዳያዊ ቅልውላው ኣሳ 97 ሚእታዊት ህዝቢ ተሃገር ንሓደጋ ጥሜት ተቓሊዑ ከም ዘሎ ጸብጻባት ሓቢሮም እቲ ተርእዮ ካብ 2005 ንድሓር ኣብ ዝኾነት ሃገር ካብ ዝተረኣየ ሰብኣዊ ቅልውላው ዝኸፈ ምዃኑ እቶም ጸብጻባት ብተወሳኺ ኣረዲዮም ከም ኣካል ክስተት ኣብ ኣፍጋኒስታን ሓደ ካብ ክልተ ቆልዑ ንዓጸቦ ተቓሊዑ ከም ዘሎ ተቓሊሑ ውድብ ሕብራት ሃገራት ንኣፍጋኒስታን ልዕሊ 4 ቢልዮን ዶላር ህጹጽ ደገፍ ክግበር ጻውዒት ኣቕሪቡ እኳ እንተሎ ተግባራዊ ክኸውን ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ ይጥቀስ ኣሜሪካ ኣደስኪላቶ ንዘላ ልዕሊ 9 ቢልዮን ዶላር ገንዘብ ኣፍጋኒስታን ክትለቆ ቀርበላ ንጸንሐ ተደጋጋሚ ጻውዒት ጸማም እዝኒ ከም ዝሃበቶ ይግለጽ ምምሕዳር ፕሬዚደንት ጆ ባይደን ፍርቂ ናይቲ ደስኪሉ ዘሎ ገንዘብ ንግዳያት ናይቲ ኣብ 2001 ኣብ ከተማ ኒውዮርክ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ዝተቐትሉ ወገናት ከም ዝውዕል ድሕሪ ምግላጹ ካብ ጣሊባንን ህዝቢ ኣፍጋኒስታንን ትሪር ተቃውሞ ከም ዝመጹ ኣይርስዕን ብኣሜሪካ ዝምራሕ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ካብ 2001 ክሳብ መፋርቕ 2021 ኣብ ኣፍጋኒስታን ብዘካየደ ወተሃደራዊ ምትእትታው ዝሰዓበ ቅልውላው ኣብ ሓጺር እዋን ክፍወስ ከም ዘይክእል ክግለጽ ጸኒሑ እዩ ቁጠባ ሃገራት ምብራቕ ኤስያን ፓሲፊክን ካብቲ ኣቐዲሙ ዝተገመቶ መጠን ዕብየት ክጎደል ከም ዝኽእል ዓለማዊ ባንክ ኣሚቱ ቁጠባተን ሃገራት ኣብዚ ዓመት እዚ ብልዕሊ 5 ሚእታዊት ክዓቢ ኣቐዲሙ ተኣሚቱ እኳ እንተነበረ ብሰንኪ ዝተፈላለየ ብድሆታት ብቐንዱ ከዓ ኩናት ዩክሬን ናብ 4.8 ሚእታዊት ክወርድ ከም ዝኽእል ዓለማዊ ባንክ ሓቢሩሎ ይኹን እምበር ኣብ ዕብየት ቁጠባ ቻይና ዝጥቀስ ምንቁልቋል ክርአ ከም ዘይክእል እቲ ባንክ ግምታቱ ሂቡ ቁጠባ ቻይና ኣብ 2022 ብልዕሊ 5 ሚእታዊት ክዓቢ ትጽቢት ከም ዘሎ ኣቐዲሙ ኣብ ዝተዋህበ ትንበያ ተገሊጹ ምንባሩ ይዝከር ኣብ 2020 ከምኡውን 2021 ኣብ ቁጠባ ዓለም ከቢድ ሃስያ ዝኸተለ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብዚ ዓመት እዚ እውን ቁጠባዊ ሳዕቤናቱ ቀሊል ክኸውን ከም ዘይክእል ኪናታት ይጠቕሱ መንግስቲ ፔሩ ምስ ምውሳኽ ዋጋታት ነዳዲ ተተሓሒዙ ተወሊዑ ዘሎ ህዝባዊ ናዕቢ ንምህዳእ ኣብ ርእሰ ከተማ ሊማ ሰዓታት እቶት ኣውጁ እቲ ስጉምቲ ብሰንኪቲ ናዕቢ ንዝስዕብ ሰብኣውን ጸጥታውን ክሳራታት ንምንካይ ኣገዳሲ ምዃኑ ዝጠቐሰ መንግስቲ ፔሩ እቲ ናዕቢ ክሳዕ ዝሃድእ ከም ዝጸንዕ ኣረዲዩ በቲ ኸልኣይ ሰሙኑ ኣቕፂሩ ዘሎ ህዝባዊ ናዕቢ ዛጊት ብርክት ዝበሉ ሰባት ከም ዝተቐትሉን ከም ዝቆሰሉን ጸብጻባት ሓቢሮም ልዕሊ ሓደ ወርሒ ኣቕፂሩ ዘሎ ኩናት ዩክሬን ኣብ ሓያሎ ሃገራት ናህሪ ዋጋታት ነዳዲ ጋዝን መግብን የስዕብ ከም ዘሎ ይግለጽ ኣብ ቦሊቪያ ትማሊ 5 ሚያዝያ ዝተኸስተ ውርጪ ዝዓብለሉ ሕማቕ ኩነታት ኣየር ንኣገልግሎት መጓዓዝያ ምድሪ ከም ዘሰናኽሎ ተቓሊሖም በቲ ንመዓልታት ዝቐጸለ ውርጪ ቀንዲ መስመራት መጓዓዝያ ብኹምራ በረድ ብምዕጻኡ መራሕቲ መካይን ንመዓልታት ኣብ ትሕቲ ሕማቕ ኩነታት ኣየር ተኸርዲኖም ክቕንዩ ከም ዝተገደዱ ተገሊጹ ነቲ መትኒ ምንቅስቓስ ተሽከርከርቲ ዝኾነ ቀንዲ መስመራት ንምኽፋት ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ዝሕብሩ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነት ቦሊቪያ ዜጋታት ኣብ ምንቅስቓሳቶም ጥንቃቐ ክገብሩ ጸዊዖም ኣለዉ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ኣብ ቦሊቪያ ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ዕለቕለቕ ሰብኣዊ ንዋታውን
ኣከባቢያውን ክሳራታት ከም ዝወረደ ኣይርስዕን ዝኸምዚሉ እንከሎ ትማል 5 ሚያዝያ ኣብ ሓያሎ ክፍላት ሃገር ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝተኸስተ ብርቱዕ ህቦብላ ዝዓብለሉ ኩነታት ኣየር ሰብኣውን ንዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ኣብ ክፍላት ሃገር አላባማ ጆርጂያ ሚሲሲፒን ደቡብ ካሮላይናን ዝተኸስተ ሕማቅ ኩነታት ኣየር ዛጊት ሞት ክልተ ሰባት ከም ዝተረጋገፀ ዝሓበሩ ሰመዚ ሲቪላዊ ድሕነት ሓያሎ ዳሃዮም ጠፊኡ ብምህላው ቁጥር ሞታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም እቲ ሕማቅ ኩነታት ኣየር ሎም 6 ሚያዝያ ናብ ክፍላት ሃገር አትላንታ በርሚንግሃም አላባማ ቻታኖጋን ቴኔሲን ክልሕም ከም ዝኽእል ዝኣመቱ ሰመዚ ምክትታል ሚቴሮሎጂ ኣሜሪካ ዜጋታት ቅድመ ምድላዋት ክገብሩ ፀዊዖም ኣለዉ ንሎም ረቡዕ 6 ሚያዝያ ፍርቂ መዓልትን ፈርቓን ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታቱ ደግመልኩም ኮሮና ቫይረስ ተረኺቦ ክንክን ክበረሉ ዝጸንሐ ሓደ ዜጋ ሓዊዩ ትማለ ተፋንዮ ሃማደ ዞባ ጋሽባርካ ማሕደርትን ኣካየት ስራሕን ኮይነን ዝተመርጻ ደቂ ኣንስትዮ ስልጠና ወዲቡ ኣብ ዞባታት ኣስማትን ከረንን ቅነ ተማሃሮ ኣብያተ ትምህርቲ ተኻይዱ ሩስያን ዩክሬንን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብዝወርድ ጉድኣት ይካሰሳ ከም ዘለዋ ተቓሊሑ ሰራዊት ማሊ ንሰላማውያን ሰባት ግዳይ ይገብር ኣሎ ንዝብል ብፈረንሳ ንዝመፀ ክሲ ነፂግዎ ኣስታት 97 ሚታዊት ህዝቢ ኣፍጋኒስታን ንሓደጋ ጥሜት ተቓሊዑ ከም ዘሎ ተገሊጹ ዜና ተፈጺሙ ደሕና ዋዕሉ